ماء نے پیغام بھیڄے اپݨے پتر دے کول، پترا تیݙی مونجھ آئی ودی، آ کے ماء کوں مل ونڄ۔ نہیں آیا، کجھ ݙینہہ توں بعد ول پیغام بھیڄیسی، لیکن بیٹا ملݨ نہیں آیا۔ کئی عرصہ گزر ڳیا ہے، کئی مہینے گزر ڳن، ماء کوں ملݨ نہیں آیا، لیکن ماء کوں ہر ٹائم اپݨے بیٹے دی یاد آئی۔ ہک تقریب دے اتے ماء تے بیٹا کٹھے ہو ڳن۔ کہیں رشتے داراں دے گھر ماء نے ٻانہہ توں پکڑے، اپݨے بیٹے کوں اپݨے نال ٻلھا کے احساس ݙیواوݨ لڳی اے۔ کیا اوکوں آہدی اے، میݙا پترا، تیکوں پتہ کوئی نہیں میں کون ہاں؟ سݨ ول میݙے کولوں ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں، ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں۔ میݙا پتر، ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے۔ اڄ توں ماء دی قدر کر لے، ماء کوں ملݨ آ ڳیا کر۔ میݙا پترا، او ݙینہہ آسی ماواں مر ویسن، میݙی قبر دا ڈھیر تیکوں نظر آسی، لیکن میں ماء کوئی نہ نظر آساں۔ میݙا پتر، میکوں مل ڳیا کر۔ ایویں ماء نے جلدی جلدی بیٹے کوں پکڑ کے اپݨی گود اچ گھن گھدس۔ ایویں گود دے وچ سلا کے اوکوں احساس پئی ݙیویندی ہے، کیا آہدی ہے؟ ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں، اپݨی میں گود اچ تینوں سلاواں، ٹھنڈی میں چھاواں۔ کیا آہدی، میݙا پترا، میݙی دامن، میݙی جھولی، میݙی گود ہݨ وی تیݙے واسطے خالی آ۔ آ توں میݙے دل دا ٹکڑا ہی، آیا کر، ماء کوں مل ڳیا کر۔ لیکن ماء نے جیڑھے ویلے ݙٹھے، حالی وی کوئی اثر نہیں ہوندا پیا۔ ماء نے گزشتہ زندگی دے کجھ واقعات سݨاوݨ لڳی ہے تے کیا آہدی ہے؟ بابا اے تیرا ٻہوں ہا ستیندا، تیری خاطر مینوں مریندا۔ تیݙا ابا بڑا ظالم ہا، بڑا سخت ہا، قصور توں کریندا ہاویں، جرم توں کریندا ہاویں، نقصان توں کریندا ہاویں، تیکوں چھڑواوݨ آندی ہامی، میں مار کھاندی ہامی۔ سݨ میرا ٻچڑا کیا آہدی ہے، بابا اے تیرا ٻہوں ہا ستیندا، تیری خاطر مینوں مریندا۔ تینوں بچا کے اڳے میں آ کے مار میں کھاواں، ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں۔ ماء نے ݙٹھے کوئی اثر نہیں ہوندا پیا۔ اوں آکھے، پترا، ہݨ میری ڳل سݨ، تیری اے خاطر ݙکھ ٻہوں اٹھائے، اوکھے جو دن ہن سارے نبھائے۔ 9 مہینے تک تیکوں میں اپݨے پیٹ دے وچ چایا، درد ہویا، تکلیف ہوئی، ساریاں تکلیفاں برداشت کیتیاں میں تیری خاطر۔ سݨ گھن، میکوں ملݨ آیا کر۔ تیری اے خاطر دکھ ٻہوں اٹھائے، اوکھے جو دن ہن سارے نبھائے۔ تینوں اٹھا کے جھولے میں پا کے جھولا جھلاواں، ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں، ٹھنڈی میں چھاواں۔ ایویں گود دے وچ اٹھ کے ٻہہ ڳیا۔ آہدے میں آندا تاں ہاں، ول پیسے منگدی ہئی، دوائی دے پیسے میرے کولوں منگدی ہئی، میں خرچے دے پیسے میرے کولوں منگدی ہئی۔ اماں جان، کہیں ویلے پیسے نہیں ہوندے، میں ول کیویں آواں تیرے کول؟ میں جݙاں وی آنداں پیسے دا سوال کریندی۔ توجہ کر، کیا آہدی اے ماں بیٹے کوں؟ پیسے نہ منگساں، پیسے نہ منگساں، مل توں ڳیا کر، جدوں تینوں ویکھاں کھل توں پیا کر۔ آہدی اے نہ منگساں پیسے، میکوں چہرہ ݙکھا ڳیا کر، پیسے دا سوال کائنا کریساں، میݙا بیٹا میکوں مل ڳیا کر۔ کیا آہدی اے؟ پیسے نہ منگساں، مل توں ڳیا کر، جدوں تینوں ویکھاں کھل توں پیا کر۔ دودھ پلا کے، تھوڑی ہلا کے، تینوں ہساواں، ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں، ٹھنڈی میں چھاواں۔ ماں نے اپݨے بیٹے کوں مزید احساس ݙیواوݨ لڳی ہے۔ کیا آہدی ہے؟ میݙا پترا، ماواں دے دل کولوں پچھا کر، اولاد دی ماں دے دل دے وچ کتنا محبت ہوندی ہے اور ماں دیاں کتنا قربانیاں ہوندیاں نے۔ میرا بیٹا سݨ ہݨ، کیا آہدی ہے ماں؟ اپݨے جگر دا خون پلایا، منہ دا میں لقمہ تینوں کھلایا۔ اپݨے جگر دا خون ماواں پلا ݙیندیاں نے، لوکاں دے گھراں دے برتن مانج کے اولاد کوں روٹی کھویندیاں ہن۔ ہاں ہاں، آپ دے منہ دے اُتے، اللہ اکبر، کجھ لقمہ نہیں ونڄݨ ݙیندیاں، لیکن اولاد واسطے انہاں دے سارے ارمان پورے کریندیاں ہن۔ کیا ماں آہدی ہے؟ اپݨے جگر دا خون پلایا، منہ دا میں لقمہ تینوں کھلایا، تینوں نوا کے، لقمہ چبا کے، ٹھر ٹھر کھلاواں، ٹھنڈی میں چھاواں، تیری میں ماواں، ٹھنڈی میں چھاواں۔ ماں دا پیار ݙیکھو، ماں دی محبت ݙیکھو، ماں دی عقیدت ݙیکھو، ماں دی الفت ݙیکھو، ماواں دے پیار ݙیکھو۔ اڄ ماواں ڳلیاں دے وچ رلدیاں ودیاں، اڄ ماواں بازاراں دے وچ رلدیاں ودیاں۔ اس واسطے نوجوان، ماں دے کول آیا کر، ماں دے کول ملݨ آیا کر، ماں دے کول، ماں دی زیارت واسطے آیا کر۔ ہک دفعہ ماں دے چہرے کوں ݙیکھسیں، اللہ تیکوں مقبول حج دا ثواب عطا فرما ݙیسی۔